تا دؤرد نفر گلمه‌سه، بیز ایشه باش قوشماریق. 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 ایران وطن جانیمدیر، مؤمنی گرک عزل اولا. زنجانلی‌ییق، شرفلی‌ییک، شرکتی الدن وئرمه‌ریک. ایران وطن جانیمدیر، مؤمنی گرک عزل اولا. ایران وطن جانیمدیر، مؤمنی گرک